اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 15 مارچ 2025 جو ڏينهن آهي. بکر جي نسل جو شجرو. آريجا قوم جو هي قبيلو به ديهه دٻليء کان هجرت ڪري ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش پذير ٿيو. بکر کي ٻه پٽ آهن، لطيف، پيراڻو. لطيف کي ٽي پٽ آهن، محمد، صالح، بچل. پيراڻي کي چار پٽ آهن، بکر، وريام، ڳهڻو، الله بيگ. محمد کي ٻه پٽ آهن، وزير ۽ حسن. صالح کي هڪ پٽ آهي، لطيف. بکر کي پنج پٽ آهن، پيراڻو، صديق، امام بخش عرف نانگو، حاجي جمعو. وريام کي ٻه پٽ آهن، احمد، خان محمد. وزير کي ٻه پٽ آهن، خادم حسين، فدا حسين. حسن کي پنج پٽ آهن، محمد، مظهر، اطهر، مظفر، اظهر. لطيف کي هڪ پٽ آهي، صالح. پيراڻي کي ڇهه پٽ آهن، علي گوهر، روشن علي، ممتاز علي، نذير عرف فقير، بشير احمد عرف گهوٽ، سڪندر عرف بادشاهه. حاجيء کي ٽي پٽ آهن، عبدالمجيد، بخر عرف نانو بخر، حاڪم عرف بونس. جمعي کي هڪ پٽ آهي، قربان علي. احمد کي هڪ پٽ آهي، الله بيگ. خادم حسين کي ٻه پٽ آهن، راجا، بخت. فدا حسين کي ٻه پٽ آهن. محمد کي ٻه پٽ آهن، غلام مصطفيٰ، غلام مرتضيٰ. مظهر کي هڪ پٽ آهي، علي رضا. اطهر کي ٻه پٽ آهن، عبدالغني، قاضي. مظفر کي هڪ پٽ آهي، اريان علي. صالح کي ٻه پٽ آهن، عابد علي، واجد علي. علي گوهر کي هڪ پٽ آهي، پيراڻو. روشن علي کي پنج پٽ آهن، منظور علي، برڪت علي، امام بخش، الطاف، گجن. نذير کي ٽي پٽ آهن. بخت، علي گوهر، ممتاز. بشير کي ٽي پٽ آهن. شعبان، ضمير علي، شمن علي. سڪندر کي ٻه پٽ آهن. برجو، صفدر. عبدالمجيد کي ٽي پٽ آهن. خالد حسين، صفر عرف پپن، نويد. بکر کي چار پٽ آهن، طارق، نثار احمد، اشفاق علي، صديق احمد. حاڪم کي پنج پٽ آهن، حاجي، رانول، منصور، توفيق، ڊولا. قربان کي هڪ پٽ آهي، جمن. رستم علي کي ٻه پٽ آهن، علي گل، احمد. جان محمد کي ٽي پٽ آهن، گڊن، حنيف، نياز. الله بيگ کي ٻه پٽ آهن، عابد علي، قدير علي. خالد حسين کي ٻه پٽ آهن، واحد علي، عاجز علي. امام بخش کي ٽي پٽ آهن، سجاد علي، آڪاش علي، ضامن علي. برڪت کي ٻه پٽ آهن، ساحل علي، حسنين. سفر کي هڪ پٽ آهي، عبدالمجيد. طارق کي ٽي پٽ آهن، علي گل، سارنگ علي، موجد. نثار علي کي ٽي پٽ آهن، حاجي عرف ڏاڏو، اسرار علي، سراج علي.